من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا وظليلا وعونا، حتى تسكنهم أرضك طوعا وتمتعه فيها طويلا، يا رب محمد وآل محمد، عجل فرج آل محمد۔ اللهم صل على محمد وآل محمد۔ صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ٻولو حیدری۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ مخدوم ہمیں کب ہے تیری تیری وصف کے رقم میں۔ پڑھو صلوات۔ مولا دے نام تے بلند آواز نال۔ اللهم صل على محمد وآل۔ ادھے بندیاں صلوات پڑھیے، سارے پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ اچھا۔ ٹھیک ہے۔ شاباش، شاباش۔ تبھی تاں گھبرائے ترے ٻیٹھے ہیں۔ بسم اللہ۔ حقا کہ خداوند تو ہے، تو ہے لوح و قلم میں۔ پڑھو صلوات۔ 14 دے نام تے بلند آواز نال۔ صلوات تے سستی نہ کیتی کرو، سارے صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ آباد رہو، سلامت رہو، تہاݙے ٻچڑے جیون۔ تہاݙا حکم بھائی جان۔ مہربانی۔ مل کے ٻولو حیدری۔ آباد رہو۔ اللہ عبادت قبول فرماوے۔ تہاݙے نال ہوندیاں 28 ملتان آلیاں۔ ویندے رہندے وے نا؟ بڑیاں مشہور، بڑے عرصے دراز دیاں۔ 1985 دے وچ بابے ساݙے ہوݨی 28 تے آندے پن، چاچا، تے ثمر صاحب نوں آکھونے بھئی قصیدہ لکھ ݙے۔ اچھا۔ 28 دے ݙینہہ رستے اچ۔ واہ واہ۔ اوں آکھیا بھئی میں 1985 اچ۔ اس آکھیا میں اگر قصیدہ لکھاں تاں توں اڄ پڑھسیں؟ اوں آکھیا توں لکھ، میں اڄ پڑھساں۔ واہ واہ۔ 28 صفر 1985 چ قصیدہ لکھا ڳیا، جیڑھا میں ہݨ تہاݙی نذر کردا۔ واہ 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 واہ۔ اڳلے پچھلے مل کے صلوات پڑھو۔ او حیا زندہ جان اندر، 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 حیا زندہ جان اندر۔ سݨدے ٻیٹھے وے؟ حیا، لفظ حیا ہے زندہ جہان اندر۔ جیڑھا زمانے تے حیا ہے، اے کیندی وجہ توں ہے؟ بس سݨو وت پیا آہداں، حیا ہے زندہ جہان اندر، حیا ہے زندہ جہان اندر، حیا ہے زندہ جہان اندر۔ نبی تے آل نبی دا صدقہ، حیا زندہ جہان اندر، حیا زندہ جہان اندر، حیا زندہ جہان اندر۔ نبی تے آل نبی دا صدقہ، حیا ہے زندہ جہان اندر۔ نبی تے آل نبی دا صدقہ، نبی دا صدقہ، خدا دی توحید کوں بقا ہے، خدا دی توحید کوں بقا ہے۔ حسین ابن علی دا صدقہ، حیا ہے زندہ۔ مل کے ٻولو حیدری۔ بڑی مہربانی۔ مدینے والے سید کتنے لجپال ہن۔ ہک بندے کوں میں ݙٹھی کھڑاں جیں یا علی کونی آکھا۔ اوکوں میں ڄاݨدا ہی ہاں۔ پر او سمجھ ویسی بھئی میں یا علی کونی آکھا۔ مدینے والیاں دے ساݙے تے کتنے احسان ہن۔ چاچا، اے شعر پڑھدے پئے اساں، اڳلا شعر تہاکوں نال پڑھاوݨا ہے۔ اوہو کجھ پڑھواوݨا ہے جیڑھا چلھے تے ماء جھولی سبق یاد کروایا ہے۔ مدینے والے سید کتنے لجپال ہن، کتنے احسان ہن انہاں دے ساݙے تے۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو، توجہ، میں پیا آہداں، انہاں زمانہ کوں دین بخشا، قسم خدا دی، خدا شاہد انہاں۔ سارے ٻلائے بھائی حیدری۔ انہاں مدینے والے سیداں چاچا، انہاں زمانے کوں دین بخشا، قسم خدا دی، خدا ہے شاہد۔ اتھاں ہݨ شاعر ݙو دفعہ قسم ایں وجہ کوں لکھی ہوسی جو ہو سڳدا ہے سالار وینڈ تھئی مالک قصیدہ پڑھی چھڑا ہوسی۔ بڑی نوازش دی وت پیا آہداں، انہاں زمانے کوں دین بخشا، قسم خدا دی، خدا شاہد، مرسل گواہی ݙیسن، محمد مصطفیٰ وفا دا دنیا تے نام رہ ڳئے، وفا دا دنیا تے نام رہ ڳئے۔ حسین دے عاشقی دا صدقہ، حیا ہے زندہ جہان۔ اڳلا شعر جی۔ ہݨ جیڑھا میں وعدہ کیتا ہے، نکا میرا پتر، میں 12 امام پڑھنے۔ کتنے؟ پورے، جنہاں، بسم اللہ، جنہاں کوں اساں منینے تے جنہاں دی اساں رعیت ہیں۔ 12 امام میں اتھاں پڑھنے، تساں اتھاں پڑھنے۔ پچھلے تساں پڑھنے۔ تے او حسین دی مجلس، تے مجلس اچ ٻہہ کے بندہ 12 امام پڑھے۔ ہاں؟ میرا خیال ہے وت بھائی جان مرتبیاں دی حد ہی مک ڳئی۔ ہاں چاچا، نال پڑھنا ہے، میں پیا آہداں علی تے حسنین سید الساجدین، باقر شرم بچا ڳئے علی۔ مل کے ٻولو حیدری۔ علی تے حسنین، حسن حسین، علی تے حسنین سید ال، حیدری۔ بڑی مہربانی۔ علی تے حسنین سید الساجدین، باقر شرم بچا ڳئے۔ بس سݨ، میں پیا آہداں علی تے حسنین سید الساجدین، باقر شرم بچا ڳئے جڳ کوں، جعفر تے موسیٰ کاظم رضا تقی تے نقی وسا ڳئے، نقی وسا ڳئے۔ دعا کرو عسکری دے چن کوں، دعا کرو عسکری دے چن کوں، جہاں ہے قائم سخی دا صدقہ، حیا زندہ۔ ہتھ بلند کر کے ٻولو حیدری۔ دعا کرو عسکری دے چن کوں، دعا کرو عسکری دے چن کوں، جہاں ہے قائم سخی دا صدقہ، حیا زندہ جہان اندر۔ راضی ٻیٹھے وے؟ پچھلے بھائی، ہک صلوات پڑھو سارے سارے۔ چلو صحیح ہے۔ علی۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ مسلمانو، جݙاں وسدے ہن۔ کݙاہیں تاں مدینے والے وسدے ہن نا۔ جݙاں وسدے ہن، جݙاں چاچا وسدے ہن نا۔ اوئے علیحدہ تھی ٻہہ میݙا پتر، پچھے تھی ٻہہ، ڳالھیں نہ کرو آپت وچ۔ بس۔ کوئی سوالی منگݨ آیا، منگدا کچھ نہ۔ علی دیاں دھیاں دے بوہے تے آیا، تطہیر پڑھیا، بیبیاں سمجھ ونڄن ہا، بوہے تے کوئی سوالی آ ڳئے۔ میݙا روح آہدا کھڑے، میں تہاکوں ہک وچوں پہلوں نا، ہک مرثیہ ہک سݨویساں، شبیہ توں پہلے۔ او انتظار شاہ دا نوحہ خوان ہے نا، اوندے بھرا کول میں لکھوایا ہئی۔ تے وت او مولا زندگی ݙیوس۔ ذریت عمران وت ساݙے کول فوٹو چھکا، اس آکھیا، لالا، تساں نہیں پڑھݨا۔ میں آکھیا، نہیں پڑھݨا، چلو بھئی، اے مسائل۔ وت او زواری توں میں ولا تے اس آکھیا، ہݨ لالا پڑھا کرو۔ میں آکھیا، چلو، میں تہاکوں سݨوینداں۔ جݙاں وسدے آئن، جݙاں نکا میݙا پتر مدینے والے، کوئی سوالی منگݨ آوے، علی دیاں دھیاں دے بوہے تے، منگدا کچھ نہ۔ ایہا آیت پڑھیا، علی دیاں دھیاں سمجھ ویندیاں ہن، بوہے تے کوئی سوالی آ ڳئے۔ سمجھ آ ڳئی وے؟ ݙو دفعہ آکھ چکاں۔ 10 محرم دا ݙینہہ، آبرو کٹے ہوئے، آبرو بھربھٹے، بھائی جان کٹے ہوئے۔ چاچا، زخم ہی زخم۔ ہائے کرو تاں لفظ آکھاں، ایݙا زخمی ہئی، سڄے دی ہوا کھٻے لنگھ ویندی۔ شالا تہاݙے بچے۔ 10 دا ݙینہہ، تقریباً ایہو جیہاں ویلا ہے، اس توں تھوڑا سویل۔ کمر جھکی ہوئی، بھیݨی دا دروازہ، آیت تطہیر پڑھی ہے حسین، بی بی آہدی اماں، جݙاں میں وسدی ہم، میݙے بوہے تے ایہا آیت پڑھیندی ہئی۔ کیا بات۔ اماں، ہݨ تاں میں اجڑ ڳئی ہاں۔ اماں، سوالی کوئی ایہو جیہاں ہے جیڑھا میکوں مدینے دے ویلے دا ڄاݨدا ہے؟ ونڄ ݙیکھ کون ہے جیڑھا ایݙے اوکھے ویلے منگݨ آئے۔ کیا بات ہے۔ دائی آئی۔ جلدی دے نال پچھاں ولی آہدے بی بی اجڑ ڳئی ایں، پترا مویا بھرا بوہے تے پنݨ آئے۔ بی بی آہدے اوکوں ونڄ آکھ ٻاہر کیوں ودا رکدا ہے، تیݙی فوج مک ڳئی ہے، تاں بھیݨ دی فوج حاضر ہے۔ کیا بات ہے بھائی۔ آہدے اماں، میݙے بھرا کوں آکھ، بھیݨ ٻیٹھی آہدی، اندر لنگھ آ۔ کݙاں بھیݨاں بھراواں دے پردے ہوندن۔ ایݙا رنے، ایݙا رنے۔ ݙاڑھی ہنجواں نال بھری ڳئی۔ آہدے آندا ملݨ پیا ہم، کمینے تیر مارا ہے، جیڑھا میݙی پیشانی چ لڳ ڳئے۔ ایں حالت نال اندر آواں، میݙی کوئی پردے دار مر ویسی، اوہا مر ویسی جیڑھی میݙے سینے تے سمدی ہے۔ اندروں آئی، بابا اندر لنگھ آ، جے توں آکھسیں تاں میں روساں ہی نہیں۔ مجروح، مجروح تصویر امامت دی، جݙاں وچ وی خیال دے آئی، کیڑھی حالت ہے اس کمزور کمر، مخموم النظر، آوے شکال غریب بݨا۔ سائیں فرمایا، تھک پیا ہوسیں، توڑے ہݨ تاں کھٹ۔ سائیں فرمایا، تھک پیا ہوسیں، توڑے ہݨ تاں کھٹ۔ مجروح تصویر۔ مجروح آہدن جیکوں ہک ہک زخم اچ ولا زخم لڳے کھڑے ہوون۔ مجروح تصویر امامت دی، جݙاں وچ وی خیام آئی، کیڑھی حالت ہے اس کمزور کمر، نظر آوے شکال غریب بݨا۔ سائیں فرمایا، تھک پیا ہوسیں، توڑے ہݨ تاں کھٹ، گھن ساہی وچ نال رہندے۔ مولا اندر آئن۔ بند پڑھوں، مرثیہ پڑھوں؟ ہیں؟ مرثیہ پڑھوں؟ آؤ۔ بھیݨ آہدی اس اندر لنگھ آ۔ غریب آہدے زخمی آں۔ ہائے نہیں ویکھی تھی۔ غریب آہدے وݙیاں برداشت کر ویسو، میݙے سینے تے سمݨ والی مر ویسی۔ سوچ تے سہی، قنات دا دروازہ، ٻاہر بھرا، اندر بھیݨ۔ بھیݨ آہدی اندر لنگھ آ، میݙی فوج ہو۔ غریب روندا کھڑے، آہدا کھڑے، بھیݨ مجبور ہاں، زخماں توں چور ہاں، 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 بھیݨ مجبور ہاں، زخماں توں چور ہاں۔ حالت ݙیکھ کے مر ویسیں وچ خیمے نہ سݙا، بھیݨ مجبور ہاں، زخماں توں چور۔ الحمدللہ بھائی، جیڑھا ہݨ تئیں نہیں رنا۔ بی بی آہدی حسین زخمی ہے، غریب آہدے خالی زخمی نہ، سڄݨ ٹر ڳئے۔ غریب رو کے آہدے چھوڑ عباس ڳئے بے سہارا میکوں، جیندے ہتھ جو وی ہے اوہ مارا میکوں۔ چھوڑ عباس ڳئے بے سہارا میکوں، جیندے ہتھ جو وی ہے اوہ مارا میکوں، اوہ مارا میکوں۔ اے جئیں کئی زخم جنہاں چوں لنگھدی پئی ہوا، بھیݨ مجبور ہاں۔ الحمدللہ۔ ترے چار مصرعے میݙا روح، میں سارے تہاکوں سݨوا ݙینا۔ بسم اللہ سائیں، تھوڑا کھول میݙا پتر۔ بی بی آہدی حسین، آ میݙا سردار، میں تیرے خاطر۔ میں اڳے تھوڑا ضرباں پڑھا تے وت شبیہ منگاواں۔ آؤ۔ بی بی آہدی ہے، حسین، میݙا اکھیں دا نور۔ خان صاحب، میں اڳے ݙسیا، میں کہاں ابرار شاہ کول نوحہ لکھوایا سے۔ تے وت پیر ذریت کوں لکھ ݙتے، اوں پڑھے۔ آؤ۔ آؤ نا بس آ، انہیں، اچھا، چلو، چلو۔ ٹھیک۔ بی بی آہدی ہے، حسین، ایݙا جو روندا ہیں، آکھیں تاں اکبر جیوا ݙیواں۔ اکبر دا دردی، قاسم دا دردی۔ بسم اللہ سردار صاحب۔ غریب دے وݙے درد ہن۔ بسم اللہ۔ رنئی حسین روک دے نیزہ اکبر کوں نہیں، میݙے ہاں وچ لڳا تیر اصغر دا، سیکے وچ جیندا کھڑا میݙا اکبر۔ تیری مرضی یار جی، میں سݨ۔ بی بی آہدی ہے، حسین، توں اندر آندے یا میں ٻاہر لڳی آواں، لوہے دا ہاں ہووے پھٹ پوسی۔ غریب رنے روکے دے نیزہ اکبر کوں نہیں، میݙے ہاں وچ لڳا تیر اصغر دا، سیکے وچ جیندا کھڑا، میں وی جیندا کھڑا۔ توں ٻاہر آیو تاں تیݙا بچدا نہیں بھرا، بھیݨ مجبور ہاں۔ توں ٻاہر آیو تاں تیݙا بچدا نہیں بھرا۔ الحمدللہ۔ بی بی آہدی ہے، حسین، سوہݨا تاں سویر دن۔ خان صاحب، ست مصرعے انہیں دے۔ ابرار سائیں کوں لکھائے، زواری تے میں تہاکوں ݙسے۔ تے اتھاں پتھر رکھنا، اوہی پھٹ پوسی۔ لیکن مجلس توجہ دا ناں ہوندا ہے۔ بھیݨ آہدی ہے، حسین، ݙیہدی کھڑی ہم، کافی دیر تھئی ہے لتھا ہیں، میݙے تئیں آندیاں تئیں اتنی دیر کیوں لئی؟ اتنی ڈھل کیوں لئی؟ سر چا میݙے ݙے۔ غریب روکے دے، تیݙے آوݨ دا رستہ جو منگدا رہیا، پتر دے قاتلاں توں میں لنگھدا رہیا، تیݙے آوݨ دا رستہ جو منگدا رہیا، پتر دے قاتلاں توں میں لنگھدا رہیا، میں وی لنگھدا رہیا۔ آہدے ہن جو ماروہی دا غازی نہیں رہیا، بھیݨ مجبور ہاں، زخماں توں چور ہاں، بھیݨ۔ بسم اللہ سر۔ چلو۔ اے حکم دی تعمیل کردے ہیں۔ بھیݨیں کوں مل کے، امام حسین دی قسم ہے، تقریباً ٻہوں پڑھ سڳدا ہے مضمون۔ سارا ختم کر کے بابا رو۔ خان جی، حکم دی تعمیل اچ نہیں ݙس سڳدا۔ بھیݨیں کوں ملا کیویں؟ اتنا ہک پڑھدا، جݙاں اندر آئے بھیݨ آہدی، حسین اوکھا نہ تھیویں تاں مٹی تے سجدہ ݙے۔ حسین سجدہ ݙتا ہے، بھرا دا ڳل چمے، سید آہدے ڳل کیوں چمے؟ آہدے ماء دی وصیت پوری کیتی وی۔ اماں آکھائی، جݙاں بھرا آخری وار ملݨ آوے، اوندی گردن ضرور چمے۔ سید آہدے بھیݨ اپݨی منائی، میں زخمی ہاں، میݙے ٻچڑے ٹر ڳئن۔ ہک ڳل میں حسین آکھاں منیسیں؟ سید آہدے آکھ بھیݨ۔ بی بی آہدے رنج نہ تھیویں تاں اپݨے ہتھاں نال انہاں والاں توں چادر لہا۔ بی بی چادر لہائی ہے، حسین بھیݨ دے سر تے جھکے، چمے۔ بی بی آہدی روندا ویندیں، ݙسیندا کجھ نہیں۔ سید آہدے میݙے بعد ایہا چادر لہہ ونڄݨی ہے۔ بسم اللہ کراں۔ نہیں پڑھ سڳدا، پڑھ سڳدا لیکن ہݨ پڑھدا نہیں۔ گھوڑے تے چڑھا کیویں، میدان اچ آیا کیویں، زین توں چاچا لتھا کیویں؟ ہاں؟ ایہو کجھ پڑھداں۔ کربلا دی تتی ریت کوں ماء دی جھولی سمجھ کے، بھیݨ دی پاک چادر دی چھاں تلے لہہ ٻیٹھے۔ ہائے کر چھوڑو۔ نکا میݙا پتر، معرفت دے لفظ آہداں، ازل دا وپاری، ازل دا وپاری اپݨا سارا مال اللہ دی راہ تے لٹا کے لہہ ٻیٹھے۔ لتھا ٻیٹھے، چاچا آہدا ٻیٹھے، نہ مارو، میں کوئی لڑݨ آیاں؟ ہائے کریں تاں لفظ آکھاں چا۔ غریب آہدے، ݙیکھو تاں سہی، جیڑھے لڑݨ آندے ہن، انہاں دیاں بھیݨاں نال ہوندیاں ہن۔ ہائے کر چھڑائے۔ مولا فرمائے، نہ مارو۔ جواب، 9 لکھ اچ ہر کوئی آہدے مارو۔ مولا فرمائے، نہ مارو۔ ٻولو چا۔ 9 لکھ اچ ہر کوئی آہدے مارو۔ رو نہ رو، تیݙا اپݨا مقدر۔ بابے میݙے ہوݨی پڑھدے ہوندے ہن، ہر کوئی آہدے مارو۔ ہک بھیݨ ہے جیڑھی سر تے قرآن چا کے آہدی ہے، اللہ دے ناں تے نہ مارو۔ ݙیکھو جیڑھا زخمی ہے، تھوڑی دیر تائیں اے آپے مر ویسی۔ شالا تہاݙے ٻچڑے جیون بھائی۔ جے کول تیر آ اوں تیر مارے، جے کول پتھر آ اوں پتھر مارے، جے کول نیزہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفتہ بلا فصل۔ چاچا میں اکھیں نال پڑھی، حسین دی شہادت توں کافی دن بعد کربلا دے پورے میدان اچ کوئی پتھر چوا، پتھر دے تلوں حسین دا تازہ خون لڳا پیا ہوندا ہے۔ ہائے کر چھوڑے، میں لفظ پڑھے، مولا درجات بلند فرماوے، ساݙا وݙا بھرا ہے، کل اوندا جنازہ پڑھا سے، خان صاحب ہوݨی اساں کٹھے رڄ رنے، حاجی ناصر عباس نوتک، اوہے گھن ڳئے میکوں پہلی دفعہ کربلا۔ میں روایت پڑھی ودم جو کوئی پتھر چوہا، اوندے تلے حسین دا تازہ خون۔ میکوں کربلا پتھر نظر نکا بیٹا نہ آئے۔ میں بڑا پریشان ہم۔ میں ول آ کے علامہ وزیر حیدر صاحب کول پچھا، انہاں فرمایا، عزیزا، 40 اٹھ پتھریں دا لݙا ہویا۔ ہائے کر چا، انہاں ٻیڑیاں نال سٹوائے، 40 اٹھ وچوں ہک پتھر ہی کوئی نہ جئیں حسین دا بوسہ نہ گھدا ہووے۔ غریب آہدا، نہ مارو، میݙا اکبر ٹر ڳئے۔ شالا تہاݙے ٻچڑے جیون بھائی۔ ٻہوں سارے قاتل ہن۔ آخری کمینہ شمر ہے۔ ایݙے تھکے ٻیٹھے ہوئے، شمر تے لعنت نہیں ویکھی تھی۔ ہاں؟ امام حسین دے قریب آہدے، حسین! میں آ ڳیاں۔ شبیر آہدے، مارݨ آئیں؟ بے خوف تھی کے مار، ہݨ میݙا کوئی نہیں رہ ڳیا۔ ہائے کر چھوڑے۔ میں اپݨی نوکری امام حسین بادشاہ ڄاݨدے، اپݨے امام ٻارہویں کوں حاضر ناظر کر کے جتنا میں پڑھدا ہاں، شاہ میں اتھوں ڈھیر پڑھ چھوڑے تہاݙے پیار دی خاطر۔ امام فرمائے، حسین جاڳ، میں آ ڳیاں۔ کئیں آکھا ہے؟ قاتل۔ سارے لعنت کرو نا شمر تے۔ سارے لعنت کرو۔ آہدے، حسین میں آ ڳیاں۔ ہݨ جیڑھے خان جی سارے بزرگاں دے لفظ ہن نا، حیاواں دے، او بندے ہݨ روندے نہیں۔ قاتل آکھے میں آ ڳیاں۔ چاچا بندے رو پوندے ہن، ہݨ نہیں روندے، میکوں پتہ ہی وے۔ ہیں؟ مولا دے علم پتہ ہے، لیکن میں ݙس نہیں سڳدا۔ اشارہ کراں، اشارہ کراں۔ شمر اپݨے آوݨ دی اطلاع کیویں ݙتی ہے؟ امام حسین دا منبر، شمر اپݨے آوݨ دی اطلاع ݙتی ہے، اکبر دے بابے سڄے ہتھ دی ٹیک ونڄ گھدی ہے۔ وت اٹھی ٻیٹھے، ہکل مار کے آہدا ہے، عباس، اکبر سارے ٹر ڳئے ہو، شمر میکوں مریندا پئے، میکوں چھڑایا کوئی نہیں۔ ہے کر چھوڑے، حسین سݙے، لاشاں چویئن تے جھڑیئن، عباس دی لاش کئی دفعہ چݨی، چوی جھݨی، رڳ چوا دی، تساں بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی ہے۔ بس راضی۔ شبیر آہدے، مارݨا ہے، مارݨا ہے، بے خوف تھی کے مار، کوئی نہیں رہ ڳیا۔ چند ڳلاں ہنی، پسند نہ آونی من لے، ورنہ تیری اپݨی مرضی۔ آہدے، ݙس حسین۔ غریب آہدے، نماز پڑھݨ ݙے۔ کے کرݨ ݙے؟ ٻولو۔ آہدے، حسین، فائدہ ݙیندی وی پڑھ۔ ݙوجھی ڳل، غریب آہدے، ݙینہہ وݙا بندہ ہوندا ہے جیڑھا سݨ چھوڑیندا ہے۔ جیندے تے اثر نہیں تھیندا نا، او امیر ہوندا ہے۔ غریب آہدے ݙینہہ لہݨ ݙے۔ آہدے حسین سمجھ نہیں آندی ݙینہہ کیوں لہیندا ہے؟ غریب آہدے ایں ڳالھ دا تیکوں پتہ نہیں، توں نہیں ڄاݨدا، میݙیاں ترائے بھیݨاں در تے آئیاں کھڑیاں ہن۔ متاں میکوں مریندا ݙیکھن تے میݙیاں بھیݨاں میݙو لڳیاں ہوون۔ حوا نے بھرا دی ڳل بھیݨ دے کناں تے پہنچائی اے۔ دائی دی کݨ توں متھا چا کے آہدی اے، قاتلاں دیاں منتاں نہ کر، جیویں کوہندے نی کس ونڄ، میں ٻاہر نہ آندی۔ حسین بھیݨاں دے ہتھاں دی بھیڄی مٹی۔ ہکو مصائب، ہکو مضمون، ترائے دفعہ تہاکوں روا کے وت روا گھنݨا اوکھی ڳالھ ہے۔ میں کوشش کریساں کوئی بندہ ہی پنی ہوئی خیرات ہے، میں پناں، تسیں پنو، کوئی ودا خالی نہ اٹھیسی۔ حسین آہدے ݙینہہ لہݨ ݙے، میݙی بھیݨ در تے آئی کھڑی ہے، متاں میکوں مریندا ݙیکھے، میݙی بھیݨ لڳی۔ حسین، بھیݨ مری، میݙے جیندے قاتلاں دیاں منتاں نہ کر۔ میں ٻاہر نہ آندی۔ حسین بھیݨاں دے ہتھاں دی بھیڄی مٹی دے نال شبیر تیمم کیتے۔ خشک مٹی کیویں کیتس؟ امیر ہیں تے تیکوں چھٹی ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، وصی رسول اللہ۔ ہائے کریں تاں لفظ آقا جن تے تیمم دی خاطر نا، میݙا پتر حسین سکی مٹی والے پاسے ارادہ کریا نا، جن تے ہتھ کریا، او مٹی چ حسین دا وہندا ہویا خون رل ویندا ہے۔ ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ۔ دھی آ ݙتی سکی مٹی۔ پیو دے قاتلاں چوں پیو کوں اوکھا سڄے کھٻے ہتھ مریندا ݙٹھس۔ پھپھی دے کول آہدے، پھپھی، ان تے ݙیکھ۔ پترا، میکوں خشک مٹی نہیں لبھدی۔ میݙے دامن دے نال بل، دامن دے نال عالیہ سئیݨ مٹی بنھی۔ جیڑھا دھی آلے ہائے کرے، ٻئیاں کوں چھٹی ہے۔ جئیں کول پچھیا، میݙا بابا کتھے؟ اوہو پیار کر کے آکھیا، او تتی ریت تے ٻیٹھا ہی۔ اوکھی تھی کے گھوڑیاں چوں لنگھدی، نکا بسم اللہ پیو دے کول ہی، کنڈ آلے پاسوں آ کھڑی آہدی، بابا، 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 بابا دھی ملݨ آئی۔ امام حسین دا چھیں دفعہ دوارا گناہگارا سڄوں ول آئی ہے بابا، کوئی آواز نہیں ہے۔ نکا میرا پتر کھٻوں ول آئی ہے، آواز ہے بابا، کوئی آواز نہیں۔ کافی دیر توں بعد حسین آہدے، ول ونڄ، میں تیݙا کجھ نہ لڳدا۔ پچھے ولی آواز ہے، مالک حسین دھی کوں سݙ، میݙا آسمان ڈھہہ پوسی ہا۔ کیا بات ہے، کیا بات ہے یار، شالا تھارے بچڑے جیون بھائی۔ بسم اللہ، بسم اللہ۔ آواز ہے حسین، دھی کوں سݙ، میݙا آسمان ڈھہہ پوسی ہا۔ دھی پیو دے کول آ ٻیٹھی۔ حسین دھی دی ݙتی مٹی دے نال، او دھیاں آلیو، تیمم کیتا۔ حسین پہلی رکعت دا ݙوجھا سجدہ۔ ہائے کر چھوڑائے، حسین دا واسطہ وے۔ شمر پہلی ضرب اتھاں ماری جتھاں ماء چمدی ہے۔ پہلی ضرب چلی ہے، حسین اپݨے اللہ نوں یاد کیتے، آہدے تیݙی توحید بچے، میݙیاں بھیݨاں دی نبھ ویسی۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، میں راضی ہاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ݙوجھی ضرب چلی ہے، نانا محمد کوں یاد کیتے، آہدے نانا، اڄ توں بعد تیݙیاں امتاں چھٹیاں، میݙیاں بھیݨیں اجڑ ڳئیاں۔ تریجھی ضرب چلی ہے، بابے علی نوں یاد کیتے، آہدے بہادر علی، خیبر دی فتح سوکھی یا بھیݨیں دے سامݨے مریوݨا سوکھا؟ کیا بات ہے بھائی، کیا بات ہے، میں راضی ہاں، میں راضی ہاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ چوتھی ضرب چلی ہے۔ بھرا حسن کوں یاد کیتے، فرعون سئیں نی، جتنے ٻیٹھے ہو یا کھڑے ہو، تقاضا ہے بشریت دے، وݙا ݙکھ ہووے، رشتے بھل ویندے، بھائی جان بے وس منہ نکلدا ہے، ہائے اماں۔ پنجویں ضرب چلی ہے، حسین سݙے اماں، فاصل لوا دیا حسین، میں کلہوکی آئی ٻیٹھی ہاں، تیری کھسݨ آلی جاہ تے والاں نال جھاڑو ݙیندی رہی ہاں، توں میݙا غریب بندہ ہے۔ کیا بات ہے، میں راضی ہاں۔ شمر آہدے میں مار مار۔ ہکو لفظ چپ کر کے سݨو۔ نکا میݙا پتر، وݙا ݙکھ ہے چاچا۔ شمر آہدے میں مریندا رہیاں۔ حسین سڄݨ سنبھلیندا رہے۔ جتنی دیر ہوئی ہے پڑھدیاں، منت نہیں کیتی، یا علی دا واسطہ ای۔ میݙے سردار توں گھن کے آخری بندے تک ہائے ضرور کرے۔ عباس دے علماں تے میݙا ہتھ ہے، 12 ضرباں دے بعد قاتل تھک پئے، اوہو تھک پئے، جیکوں بھیݨیں دے رل ونڄݨ دا ݙر نہ، اوہو تھک پئے، جیڑھا شربت پیتی کھڑا ہا، اوہو تھک پئے۔ کیا بات ہے بھائی۔ اے ہک منٹ چپ کرو۔ اے کیڑھی شے ہے؟ ٻولو۔ جیڑھے کوں منیندے ہو ٻولو۔ اے کے ہے؟ اے مولا دا علم۔ مولا دا کے ہے؟ علم۔ سڄو کھٻو۔ تہاݙا میݙا رشتہ تعلق ختم، میݙا پڑھݨ ختم، خان صاحب، عزاداراں دا سݨݨ ختم، میݙی محنت ختم۔ جیندے گھر دے اتے علم ہے، او اگر بے نیازی کریسی، میݙا نہیں، علماں آلے دا حق رکھسی۔ شمر آہدے میں مار مار تھکاں، میں ݙٹھے حسین دے ہونٹ ہلدے پئے۔ اے حضرت عباس دے حصے دا لفظ ای، عباس مولا ڄاݨے تے تساں ڄاݨو۔ آہدے میں سوچیا مریندا کھڑاں، مریندا پیاں، بد دعا پیا کریندا ہوسی۔ آہدے میں شبیر دے منہ دے نال کن ونڄ لئے، خلاف توقع ترے ویری ہکل مار کے آہدے، عباس، عباس، میݙا ویر، تیݙیاں بھیݨاں دے برقعے دا خدا حافظ ہے۔ سارے ٹر ڳئے، میݙے چھڑاوݨ آلا کوئی۔ کیا بات ہے بھائی۔ بسم اللہ، بسم اللہ، میں راضی ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ شمر آہدا میں 13ویں ضرب ماری، حسین دا سر تن توں جدا۔ بڑی بے ادبی نال، ہݨ ہم پرسہ پڑھدے بند پڑھا چا۔ بڑی بے ادبی نال شبیر کوں چائے بند اتوں نہ شاہ جی میں نوحہ پڑھساں، بس شبیہ گھن آوے ہے۔ بڑی بے ادبی نال حسین کوں چائے اتوں پکڑے، جتھاں ماں کنگھیاں ہانے ݙیندی ہئی۔ ہائے کر چھڑے۔ عالیہ حسین ݙٹھے، برداشت نہیں کیتا، بھرا دے قاتل نہ ݙٹھے۔ رنی ہے، رو کے آہدی ہے، تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی۔ تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، کجھ ٻچڑا ݙکھیاں دا، ہٹ ونڄ ظالما، جھولی پاوݨ ݙیواں، میں گسر مظلوم۔ بی بی آہدی ہتھ پیر جوڑا، یاسین پڑھا، جیوے شیوا ہے۔ او میں ویر قرآن۔ ہتھ نہ پیا کرو۔ نیاز حسین۔ مینا بھائی، مولا دی شبیہ آ ڳئی۔ مولا دی شبیہ آ ڳئی۔ میں نوحہ پڑھاں، ہݨ رڄ کے پرسہ پڑھاں، ٻیٹھے رہو۔ بھیݨیں دے ݙیہدے، بھیݨیں دے ݙیہدے۔ سواری خالی ولی، بی بی آہدی گھوڑا، میݙا بھرا کتھئی؟ ہݨ ماتم کرائے۔ گھوڑا، بسم اللہ، گھوڑا کن متھا مار کے آہدے، پر چاوݨ حسین۔